کھڑے سے۔ ویور اوندے بعد گھنݨ آئے کھڑے سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں ہاں محمد ابرار، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ابرار ایکسٹرا۔ تاں ویور، اڄ میں اڄ والا ولاگ بݨیساں ایندے اپݨا افطاری دا سامان جیڑھا جیڑھا گھنݨ ویسوں، اڄ اوندا ولاگ بݨیساں۔ اڄ او ولاگ ہوسی۔ تاں ویور، اڄ میں روزہ رکھنا پہلا پہلا، ایں وجہ توں میں آکھے اپݨا جیڑھا افطاری دا جیڑھا جیڑھا سامان گھنساں اپݨے ویوراں نال شیئر کریساں۔ تاں ویور، اگر تساں میݙا او سامان ݙیکھݨا چاہندے وے جیڑھا جیڑھا میں گھنساں افطاری واسطے، تاں میݙی ویڈیو نال جڑے رہوائے۔ تے ویڈیو شروع کرݨ کول پہلے میݙے چینل کوں سبسکرائب، لائک، کمنٹ، شیئر ضرور کرائے۔ ویور، فی الحال اے جیڑھا ٹوٹا پئے نا، اے چھوٹا ٹوٹا، اے چا کے تے اتھاں اݙے اوں چھوٹے کوٹھے اچ رکھ ݙیسوں، چھوٹی کوٹھی اچ۔ تاں کیونکہ اے جیڑھا ٹوٹا ہے نا، انہاں نال اساں اڄ رات کوں کم چلاوݨے۔ اے چا ویسوں تے ویور ایں اوون دے نال آ کے رکھیسوں، جیویں او کھڑے او میں پہلے رکھ ڳیا تے او ٹوٹا ایں اوون دے نال آ کے رکھسوں۔ وینا اپݨے جوٹ کوں سݙینا تے ول او ٹوٹا چا کے رکھ ݙیسے۔ جوٹ کوں آکھدا پیاں کہ آ اساں اے ٹوٹا چاؤں۔ وینا چھت تے، چھت تے بلکہ وینا پیاں۔ آ ڳیا اپݨے چھت والے کمرے اچ۔ سلیم، آ او ٹوٹا نا تلا کے اݙے رکھوں۔ ویور اندر اے بتی ٻال ݙیندا۔ آ بھائی ٹوٹا رکھوں۔ چل ٹھیک ہے، رکھیں گے۔ ویور ہݨ او ٹوٹا جیویں چا کے رکھیسوں، او تہاکوں ݙکھیساں۔ ویور نال نال والے کارخانے تے ساکوں سݙے نے، ساکوں پیس کٹ چھوٹے چھوٹے، تاں ساکوں او کرݨ آئے ودے تے، اے تے سارے کول کون۔ ویور ایندے کٹݨے، نکے نکے پیس کٹݨے، جیویں ورما پیٹ تھیا ایویں کٹݨے۔ اوکے، کیویں لڳدا پئے؟ سلیم، ہاں۔ کیویں لڳدا پئے؟ اوئے ہوئے، اللہ دا بندہ، سکون ہے۔ سکون ہے؟ سکون ہے۔ کھٹا ہویا تے چار چار کٹی دینا۔ جگہ جو چھوڑیے نا، ویور نکے نکے پیس کٹی تے۔ ویور یار، دوستیں دی بیکری ہے، ودے ہیں۔ اساں جیڑھا تہاکوں اپݨا کم ݙکھائے، جیڑھا اساں کرݨے، او جل تے ول کریسوں، ول او کم کرݨ توں بعد ول ویسوں اپݨا افطاری دا سامان گھنݨ، او تہاکوں ݙکھیسوں۔ ویور ساکوں سݙیا ہئی، ݙوجھے نال نال والے کارخانے والے بندے سݙیا ہئی بھئی آؤ ساکوں ٹوٹا مار ݙیو، تاں اساں او ٹوٹا مار کے واپس اپݨی فیکٹری آئے کھڑے سے۔ تاں تہاکوں شروع وچ اے ٹوٹا ݙکھایا ہم نا، ہالے ساݙا اونویں پئے، جیلے سائیڈ تے لیسوں تاں ول تہاکوں ݙکھیسوں۔ اپݨے پتے چا کے تے اتھاں اوون دے نال رکھدا پیاں۔ کیمرہ مین کوں تھوڑی دقت تھیندی پئی ہے، پچھوں ریورس چڑھ چڑھنی ہے نا۔ تھوڑا میں، توں میݙے اڳوں والا، اڳوں والا۔ اوکے۔ ویور اے ٹوٹا اپݨے اوون دے نال رکھ ݙیساں۔ ویور، اے جیڑھا ٹوٹا بچدا تہاکوں ݙکھایا می، اے میں آف کیمرہ ڈھویساں، آف کیمرہ اتھاں سٹ آساں۔ اگر آن کیمرہ سٹاں تاں ولاگ کافی لمبا تھی ویسی، کافی اڳاں وی تہاکوں ٻیاں چیزاں ݙکھاوݨیاں نا، اپݨا افطاری والا سامان جیڑھا افطاری کریسوں، جیڑھا سامان گھنݨ ویسوں، او تہاکوں ݙکھاوݨے نا۔ ایں وجہ توں اے زیادہ اے نہیں سے ݙکھیندے۔ ویور، ہݨ ویندے پئے سے اساں سامان گھنݨ اپݨی افطاری دا۔ ویور، سموسے گھنݨ آئے کھڑے سے۔ ودن۔ ویور نال پکوڑے گھنݨ آئے کھڑے سے۔ ویور، اوندے بعد گھنݨ آئے کھڑے سے خربوزے۔ سموسے گھن گھدن، پکوڑے گھن گھدن، نال خربوزے گھندے پئے۔ سارے خربوزے تلدے پئے۔ ویور، اساں سموسے، پکوڑے تے نال ہی خربوزہ گھن تے آ ڳئے سے۔ اے فیکٹری، ایکوں ہݨ سجیندے سے اپݨا دسترخوان تے۔ اے میرا جٹ پلیٹاں دھویندا کھڑے۔ انہاں پلیٹاں دے وچ ول سجیسوں تے سجاوݨ توں بعد ول جیلے افطاری the time تھیسی، ول روزہ کھلیسوں۔ ویور، اے ساݙا افطاری دا سارا سامان ریڈی ہے۔ پاݨی، سموسے، پکوڑے، خربوزہ، چٹنی، کیچپ۔ تے اڄ اپݨے ایندے پارٹنر کول پچھدے سے، اڄ والا ݙینہہ تیݙا کیویں گزرے؟ بس یار، اڄ دی جوان زبردست گزری تاں ہے، بس ہائی پہلا روزہ تھوڑا لڳا ہے۔ او کیونکہ اساں پیدل ٹرے ہیں تھوڑا جیہا، تاں پیاس بڑی لڳی ہوئی ہے، بڑی کنٹرول کیتی بیٹھا۔ تیکوں کیویں لڳے؟ الحمدللہ، میں سیٹ ہاں، میں کوئی پیاس شیاس کائنی لڳی، سکون ہے۔ میکوں آپ کوں وی سکون ہے، کوئی پیاس شیاس کائنی لڳی۔ میں تاں بس فیکٹری ستا پیا رہ ڳیا۔ تے میکوں نہ روزہ محسوس تھئے، میکوں ایویں معلوم تھئے کہ روزہ ہی کوئی نہیں۔ ویور، ٹائم پئے تھیا ہالی 9، 10 منٹ بچے پئن۔ 9، 10 منٹ بعد ول روزہ افطاری کر کے ول ویسوں نماز پڑھݨ، نماز توں بعد ترابیاں، ترابیاں۔ ویور، روزہ افطاری کر گھدے تاں ہݨ ویندے پئے سے نماز پڑھݨ۔ سٹ ویسی۔ جلدی جلدی سٹ نا۔ چھوٹا وݙا ہے؟ ہیں؟ اے والا۔ اے چھوٹا؟ اے چھوٹا ہے۔ پھٹ ڳئے تو۔ یار، صحیح صحیح سٹ۔ اے ہݨ عنایت اللہ آپ سٹیندا پئے۔ اوور کھول، اوور کھول ذرا۔ اوکے، کھل ڳئے۔ بند کر، بند کر، پتیلا صحیح ہے۔ ہݨ اچھا جی کھمی پئی ہے۔ بند کر۔ پھٹ ڳئے۔ نویں مسجد تے نہیں پئی۔ وڄن۔ ویور، ساݙا کم the time تھی ڳئے۔ ویور، امید کرینداں تہاکوں اڄ دا ولاگ پسند آیا ہوسی۔ اگر پسند آیا تاں میݙے چینل کوں لائک، کمنٹ، سبسکرائب، شیئر ضرور کر گھنائے۔ تاں ملساں تہاکوں نویں ویڈیو نال۔ تب تک کیتے اللہ حافظ۔